بسم الله السلام عليكم. دونك ان شاء الله غنبداو ليكزارسيس 8 في لونغاج سي. على بركه الله نقراو لي نص ديال ليكزارسيس. Écrire une fonction qui écrit la mention obtenue au baccalauréat correspondant à une note donnée. Tout simplement, si la note entre 10 et 12, c'est-à-dire la note supérieure ou égale à 10 et inférieure strictement à 12, alors afficher mention passable. Si la note supérieure ou égale à 12 et inférieure strictement à 14, alors afficher mention assez bien. Et bien sûr, si la note supérieure ou égale à 14 et inférieure strictement à 16, alors afficher mention bien. Et si la note supérieure ou égale à 16 et inférieure ou égale à 20, afficher mention très bien. Donc, لاحظوا معي هنا استعدنا strict. اوكي والشيء الاخر ويغال ويغال متفقين. دونك على بركه الله نبداو. باغ اكزومبل لا فونكسيون نسميوها مونسيون. اوكي دونك نمشيو للبروغرام ديالنا. لا فونكسيون نسميوها بيان سور مونسيون. اوكي بيان سور دو تيب كوا غتكون تو سامبلومون غتكون دو تيب فويل باسكو غتافيشي ديريكتومون. اوكي دونك مونسيون شنو غنعطيها نوت بيان سور كتكون دو تيب فلوت. باغ اكزومبل غنسميها نوت بوكوا با. بيان ابري تو سامبلومون غندير التيست ديالي ديريكتومون اف لا كان تو سامبلومون نوت supérieur ou égal à 10 et en même temps note inférieure oui strictement bien sûr à 12 on affiche directement f tout simplement on affiche donc فين هو سميتو كوبي هادشي باش نكتب داكشي اللي غنافيشي دغيا باش ما نضيعش الوقت. دونك نمسح هادشي متفقين بيان. دونك تو سامبلومون غادي ندير لا مونسيون باسابل. اوكي point virgule f là quand tout simplement la note entre quoi et quoi, entre 12 et 14. donc في هاد الحالة غنافيشي mention assez bien. oui ou non bien. dans le cas par exemple نديرو واحد retour à la ligne ok. dans le cas la note entre 14 et 16 غنافيشي tout simplement mention très bien. pardon 14 et 16 oui il y a des mention bien. ok. Et bien sûr, si la note est entre 16 et 20, on a oui égal à 20. Dans ce cas, bien sûr, mention très bien. Donc, je vais نجيبو bien sûr mention très bien. Mais bien sûr, اللي ما جبتوش ما يبقاش فيكم الحال، يعني داكشي عادي، يعني كتبقى غير نوت. اوكي المهم هو النجاح. بيان. ابخي غنديكلاري واحد سميتو يعني واحد الفاريابل سمي باغ اكزومبل نوت. اوكي ابخي نطلب من اليوتيليزاتور يعطيني هاد الفاريابل نوت. print f donner une note. ok scanf pourcentage d virgule 1% note point virgule. ça y est après غنابلي هاد الفونكسيون هادي mention. ok directement يعني النوت ديريكتومون غتكون اوكي point virgule. donc ديروا ليكزيكسيون par exemple 12 ou le 15.25 par exemple. donc bien sûr ما affiché لينا والو. pourquoi normalement خصك تافيشي non. donc فين كاين البروبليم. donc نعاود ندير ليكزيكسيون. le problème il est là. attention le petit float pourcentage f. ok
15,25 et bien sûr mention bien. Très bien. Par exemple, نعطيكم واحد الميثود زوين. الوغ باغ اكزومبل انا بغيت يعني يبقى يعاود لي مثلا كل مره كل ما باغ اكزومبل ليزيتور بغى يعني يعاود لي مثلا بليزيور فوا تو سامبلومون شنو غندير يعني باغ اكزومبل بغى يسيزي ليا كل مره ونقول لي شنو هو هاد المونسيون. اوكي تو سامبلومون ندير واحد لونتي باغ اكزومبل نسميه اونتي انت باغ اكزومبل نسميه باغ اكزومبل انت نسميه باغ اكزومبل اكس باغ اكزومبل. اوكي بيان هاد اكس بيان سور نسمي واحد البوكل دو وايل دونك دو هاد الاكس tout simplement غنinitialiser par exemple ici ب 1 par exemple. اوكي اولا ب 0 par exemple بوان فيرغيل وغنقول لي par exemple واحد الميساج فاش يعني يتافيشي هادي نقول لي printf غنقول لي par exemple si vous souhaitez essayer entrer 1 par exemple يعني بغيتي تعاود entrer لي 1. اوكي si donc souhaitez essayer entrer 1. ok par exemple scanf bien sûr غنخزنو فين في bien sûr هذاك الاكس. اوكي بيان وبيان سور لا كونديسيون ديالي هنا في وايل غنقول لك تو سامبلومون وايل ما حد تو سامبلومون اكس ايكال 1 عاود لي بيان سور نفس التريتمون. اوكي بيان دونك نديرو ليكزيكسيون ونشوفو هادشي واش مزيان. باغ اكزومبل قالك نوت باغ اكزومبل 14 قال لك مونسيون بيان سي فو سويتي وسيي اونتري 1 باغ اكزومبل اونتري لي 1 دوني اون نوت باغ اكزومبل نعطيه 12,5 باغ اكزومبل. Donc, bien sûr, mention assez bien. Si vous essayez, entrez 1. Ah, bien. Attendez, par exemple, 17. Ok? Le 17, par exemple. Mention très bien. Bien sûr, c'est l'accent. Si vous souhaitez essayer, entrez 1. Entrez les 1. Par exemple, la 10, par exemple. Mention passable. Ok? Si, bien sûr, par exemple, il y a 0 là. Sinon 0. Sinon, entrez 0. Par exemple, ok نحيد واحد الاكسون. تري بيان عاود ديرنيير اكزيكسيون واحد وقيلا بقى عندنا شويه وقت. باغ اكزومبل غنبدا ب 11 بيان سور مونسيون باسابل. باغ اكزومبل نعطيه 13 غايقول لك باردون خصني نقول لك واش بغيتي تعاود 11.5 وي دوني نوت باغ اكزومبل نعطيه 13 وي بغيت نعاود بيان سور مونسيون اسي بيان بغيت نعاود وي اونتري 1 باغ اكزومبل نعطيه 15 mention bien, bien. بغيت نعاود oui. Si vous avez oui, entrée 1, donc entrée 1. Par exemple, on a 18. Bien sûr, mention très bien. Ou bien sûr, 1. Alpha complexe كما هذه اللي توصلوا ليها هي الفا. باش تجيبوا هي فريمون مثلا ما بين 16 و 20 هي mention très bien. يعني بحال. اوكي بيان. دونك صايي دونك هذا هو ليكزارسيس ديالنا. كنتمنى نكون توفقت باش فهمتوا اي بون كوراج.